ہݨ اساں ویندے پئے ہیں، ککڑاں کوں نیندے پئے ہیں۔ یار، ویندے پئے ہیں۔ ڄلوں بھائی۔ آیا۔ ہاں؟ دربار ہے اتھاں۔ ہاں اوئے۔ 30 روپے کلو ہے، کوئی 40، 50 کائنی، 30 روپے کلو ٹماٹر، 150 کلو۔ موٹے موٹے ٹماٹر، سپیشل ٹماٹر، ایویں 30 روپے کلو ٹماٹر۔ اگر ٹماٹر لے جاؤ، 30 روپے کلو سپیشل ٹماٹر، انٹرنیشنل ٹماٹر لے جاؤ، 30 روپے کلو، 40، 50 روپے کلو والے ٹماٹر لے جاؤ، 30 روپے کلو۔ اور ٹماٹر لے جاؤ، 30 روپے کلو ٹماٹر۔ کیا کریندے پئے وے؟ ہاں؟ کیا کریندے پئے وے؟ دھاڳا جانا کہ نہیں؟ کبوتر باز آ تو آیا۔ یہ جو کبوتر منڈی ہے، تھرتے رہو، ہاں؟ ہاں واہ۔ یار۔ ٹھیک ہے۔ کیا ݙسیے نا؟ کبوتر وچار تھا تو۔ ہاں، بلو ݙسیے۔ اچھا۔ ہے۔ کتنے؟ یوٹیوب دیکھتا ہوں۔